پہ منی واستا ساز ءُ زیمل ءِ ہمک تک ءُ پہنات ءِ سرا گپ جنگ سک گران انت۔ ایشی ءِ بابت ءَ ہما مردم گوشت بہ کنت کہ آہاں ہمے پڑ ءَ ونتگ یا کہ ہمے کار ءِ مردم انت۔ پرچا کہ ایشی ءِ تاریخ ءِ بابت ءَ گوشنت کہ ایشی ءَ را 50,000 سال انت ءُ ایشی ءِ بندات چہ افریقہ ءَ بوتگ۔ چوناہا کوہنیں راجانی ساز ءُ زیمل چو ہماہانی تاریخ، زبان، دود ءُ ربیدگانی وڑا کوہن بنت۔ اگاں ما وتی ساز ءُ زیمل ءِ سرا چمشانک بدیاں، گڑا اے ہم کوہنیں ءُ پرگنجیں زیملے گندگ ءَ کیت۔ انچوش کہ مئے اہدی شاعری، پچ ءُ پوشاک ءُ گالوار انت کہ یک دمگے ءَ چہ دومی دمگے ءَ کمے باز پرک داریت، ہمے ڈولا مئے ساز ءُ زیمل ءِ توکا پرک است انت۔ چوش کہ اے دیوان پہ استاد سبزل ءِ شرپ ءَ برجاہ دارگ بوتگ ءُ واجہ ءِ سیادی چہ مکران ءَ انت، اے دمگ ءِ ساز ءُ زیملاں بلاہیں نام پیداک بوتگ کہ شموشگ نہ بنت۔ انچوش کہ پہ شعر ءِ پڑ ءَ فیض محمد، محمد ایبتان، مزار، کمالان، کادک، بشام ءُ دگہ بازیں نامے ہست۔ اگاں ما انوں سوت ءِ پڑ ءَ بچاراں، گڑا اے دور ءَ مستریں نام مارا سبزل ءِ گندگ ءَ کیت۔ سبزل ءِ کامیابی ءِ مستریں راز آئی ءِ شیرکنیں آواز انت کہ چہ ناکو فیض محمد ءَ پد نیم کرن ءَ گیش آئی ءَ وتی گوشداروکانی بالاد وشنود کتگ۔ سبزل ءِ ازم ءِ دو پہلو انت، یکے زہیروک ءُ دومی سوت انت، بلے آ زہیروک ءَ گیشتر سوت ءِ توکا نامدار انت، پرچا کہ آئی ءَ سوت گوں وتی اصل مادن ءُ رہبند ءَ جتگ ءُ آ سوت ءِ رہبند ءَ الکاپی ءِ سرا سرپد انت۔ آئی ءَ سوت گوں دو بندی ءُ چار بندی ءَ جتگ انت۔ گوں ہما طرز ءُ ردمانی سرا جتگ انت کہ مئے ساری ءِ پہلواناں، چوش کہ سنجی، عبدوک، گہنوک، اسماعیل، بہرام ءُ اے دگہ سوتیاں سوت گوں ڈہل ءُ چاپانی ہمراہی ءَ جتگ۔ مارا سوت وتی چاگرد ءِ پیداک بوتگیں زیمل ءِ تہرے گندگ ءَ کیت۔ انچو گندگ بیت کہ سوت، سپت، دوچاپی ءُ چوگان یکے گوں دومی ءَ ہمگرنچ انت۔ اے سہیں تہرانی حرکات گوں چوگان ءَ نزیک انت ءُ چہ چوگان ءَ دراتکگیں تہر گندگ ءَ کاہنت۔ پہ درور ءَ آہانی پربندگ، جواب دیگ، گرد ءُ گولائی ءِ ترگ ءِ وڑ ءُ پیم انت۔ ایشی ءِ مثال چو ہما کوہنیں زبانانی انت کہ چہ ہما زبان ءَ اے دگہ زبان در اتکگ انت، بلے اے پڑ ءَ جوان ءُ دلجم ءُ پکائیں پٹ ءُ پولے لوٹیت۔ چونائی ءَ ہمساہگیں زبان است انت کہ آہانی ساز ءُ زیمل دینی دود ءُ ربیدگ ءُ سوتانی پیداور انت۔ انچوش کہ ہندوانی مندرانی توک ءِ گرو ءُ پنڈتانی جتگیں دینی سوت ءُ بجن انت کہ ہندی ساز ءِ بنزہ زانگ بنت۔ البتہ انوں مئے سوت آ دروشم ءَ نہ انت کہ ساری ءَ بوتگ۔ چو بگوش کہ اے مئے سوت ءِ دومی دور انت۔ اولی دور ہما بوتگ کہ سوتیاں سوت گوں ڈہل ءُ چاپانی ہمراہی ءَ جتگ۔ گڈسرا منی یک گوشداروکے ءِ بستار ءَ چو گوشیں کہ باندا و کسا نہ دیستگ ءُ ساز ءُ زیمل ءِ کاروان دیما جنزان انت۔ اے پڑ ءَ بازیں نام دیما اتکگ انت، بلے اے وہدی چشیں بلاہیں نامے نیست کہ سوت ءِ پڑ ءَ چہ سبزل ءَ آدیم بہ بیت۔ گمان ہمیش انت کہ پہ آؤکیں اوبادگاں سوت ءِ پڑ ءَ اگاں نامے پش کپیت، گڑا چہ ناکو فیض محمد ءَ پد دومی نام سبزل سامگی ئیگ انت۔ انوگیں گشندہانی توکا جوانیں آواز است، بلے آ ہندی کرناٹک ءِ زیمل ءَ سک اثرمند انت۔ گپ ءُ شعر اش بلوچی انت، بلے سرگم ءُ طرز اش ہندی انت۔ ہمے سبب انت کہ چہ وتی ساز و زیمل ءَ دور بوان انت۔ بوت کنت کہ زیمل ءِ زانتکار ہمے تبدیلی ءَ را سوت ءِ سہمی دور بگوش انت، پرچا کہ کرناٹک زیمل ءَ وتی روتگ ایر داتگ انت۔ منتوار آں۔